سلام كمان لكم تكتاتلو زلكم كتشمال اوتوموتيف كتشمال اوتوموتيف اب زوريا ماكينه استفلالي حساباتنا باهم زغربلو مدلاو كوينو اب نايلوم مدبنا بزعبات تويوتا كورولا لعلنا داساس كنغبرينا نتيوتا كورولا زي فلت سبي هلي لا يغمتن ياو مجمريا غزي تويوتا كورولا ب 10 شعات السان شدشن قطاطرا فرنجي ناب عداغا مسوص بعالم لخ درجه بدعمي ناتفوتو تي زلو طلبون تعاملنا وسها اب كلتشن اسران حدا نقطاطرا فرنجي لعلي 50 مليون تشكركرت بمشات اول تايم بيست سيلر وي كاب عالمنا تي بدعمي ببزح استشطه موديل كخون كيلي سلاز كبرات تملكتنا بزعبات تويوتا كورولا عمق زبل داساسنا غبرنا صانحت كنغبرينا مساكم صنح انا فيلمون ارغاوي سناي مكتال تويوتا كورولا كابز فيلم جميرو حساب حدي اب 12 جنريشنات زمرتهم باستفلالي ناي بودي ستايل لاي اوت كمون انجن اوبشن زلوهم تشكركرتي ناب عالم زقرب كوينو بالريليابيليتي وي متامانينتون انتخونا كاب تخفالوتي بتعامي سعر موديل تويوتا كورولا بعينتهم اب سب كومباكت كمون كومباكت زبهالو مخاين زمدب كوينو اب 10 شعات 66 نمجمرا غزي كاب زفالت جميرو عداغا قعبلل زخاله ماكينه أسئلو أب 10 شعات 99 بمشطاتي زلعالو قصر بمزقاب كاب فولكسواجن بيتل بليسو ترخيبي كاب زفلم كساب حزي عبيت زبهالو لوطታት እናገበረ ዝመጸ تويوتا كورولا شمو بلاتين كراون وي زودي كاب زبل ዝተወሰደይ كورولا اب جابان نبينو اكسكلوسيف زخونه مشط بوتا تغيرلو زشيط زنبره مكينا خوينو كابتي بسيدان وزاي بهاتشباك كالوت بكوبين ليفت باكن عينت ممارصي نناي بعلوم مفليشن توهيبومون زقربلو خونتاتل نابنت اتي هاتشباك كورولا اوريس زبل سياملو اب 2017 قطاطرا فرنجون نتي هاتشباك كورولا اي ام إلوم ناب امريكا قريبو مونيروميم اتي بعل حمشة مقمت زلوو سيدان بوددما بزقرم فتنت كاب تويوتا بتعامي استساقعلومن زتفتون موديلات حدا خون كيلي كاب زحاليفو جن بفلاي حدا لتر وي حدا شحسيسي تباهيلو بزفلت كفلي مستي نشتي قدمي لزفلما داتسان ساني وي ناي حزي نيسان ساني ابناي جابان اوتوموتيف اندستري عبيت وسان قدا خصاوت خيلومن كاب زحاليفو جن ناي امريكا عداغا نمقصارون بزوح يوسدلهم اب عبي اندستريالاو عبيت زنبرت امريكا غزوف زبحال ناي اوتوموبيل طلب زنبرا خوينو بفلاي اب توقتسو ناي نداد قلولاو زغاطملو اوانون سلا زنبرا ناي جابان تويوتا كورولان داتسن سانين بمطونو نس زبل انجن زጥቀሙን ندادي قطبتن ماكيناتات ኮይኖም ናብ امريكا مستصنبرو اب صرغاتات ببزح يخرأيو جميروم نيروم بفلاي تويوتا كورولا قلل زبلن دس زبلن حدشت ገጽታታ ተካቲቱ ስለዝመጻ ዝበለጸ خفتو كيلو نيري كما ابنت بماي زحل 1100 سي سي زلو انجن بعل 4 سبيد اب مريت استغبره مارش كمون كابتي قدم حز زنبره مولو تقدام خوف مبلي ناي شوفيرن تسافراين نناي بعلو مستفلالي مقمط استغبره لومينيو كاب زحريفون جن كاب جابان فلاماي بمخان بتشعوذ زمنو ماكفرسن سترات زبهالو سسبنشن سيستم زتقطملهم مچوات زخونو تويوتا كورولاتات ناب عداغا يقربو نيرم كابتي مجمريا خفلو متلو زنبروم بعال كلتا بر بچا ممارصي بعال 4 بري سيدانن بعال كلتا مارش زخونات تيو جلايد زبهال اوتوماتيك ترانسميشن اب 10 شعات 67 تخاتيتلهم نيري تويوتا كورولا كاب 10 شعات 7 جميرو بحدش ملكعو ستايل تغيرو بخلتا ملكع ممارصي تويوتا كورولان سبرينترن بزبل سم اب كالاي تولد يخفالت كيلي اب تمساسال غزي حدش كوبي ستايل زلو كورولا ون توسي هوي اب كالاي جنريشن كاب تقدميلو زنبره بمطنو عبي كبل تغيرو كاب زبوتو ساخي اب ناي دحريت مستيات اب ناي قدميت غريل كمون ناي دحريت مبراتون صبوق زبحال ممحاش تغيرلي اب وشتون مچوات كوف مبلي قدم حزي زينبرو ناي رئيس مدغفي زتقطملهم انتخون اب مجمريا اتي زصنحه 1200 سي سي انجن كغبرلهم صنحي اب فرق خلاي جنريشن جن توسختي ناي انجن ممارصات بمغرب زبلص تباهغت كخونو خيلهم تقمتي ككم دليتهم 6 عينت ناي انجن ممارصي يقربلهم نيري
بتوساخون ناي قدميت سسبنشن ماكفرسن سترات بمغبار زحشه مچوت كوننو تغيروم يوم تويوتا كورولا ناب سالسايت ولد بزحلف اللوان حدشت مهزوتاتن ستايلن ون توسيخلون ابزي غزيزي كورولا روئي بزبهال نمودادرتو زبدص اللواني نيو نوحاتون صفحاتون بنشتي كوسخ تغيرو بدحننتن بغلت اير اب مكلخالن زحشه تكنولوجي دما تخاتيتولي ببزح ملكع بودي ستايل نخلو تغيرو بسفيحو كاب سيدان كساب فان عينتاتون يوننيو ناي تتقمت عقبت نموسخ استفلاليو ناي انجن اوبشنات اتزنبرون قلبت كمحيش تغيرو زغربلو بعينتو حدش زخونا ناي مجمريا بعال 3 مارش اوتوماتيك ترانسميشن لمص بزخونان زي سعرنا غنانا حزلو عينت ترانسميشن ون تغطيملون كابت زنبره زتوسنا ممحاش تغيرلو اب 1979 رابعي جنريشن زفلمه تويوتا كورولا حزون نوحاتون صفحاتون بنشي متن كعب تغيري بمچونتن ستابيليتين ون صبق زبحال ممحاش تغيرلو نابتوم زنبرو بودي ستايلات بكوبين ليفت باكن ممارص يتوسيخلم بديزاين ون زمن زبله كابتي كبب زبله ناب طرزاما قدي ناي قدميت مبراتي بصقامن يمانن صمدي بتقلالا 4 تغيرلو بدرجه انجنون غلبتهم لعل كبل استغبرون ببزح ناي انجن اوبشن استغطملهم تخون زحاشه رايد كومفورتن دحننتن ناي دحريت سسبنشنون بحدش ملكو ماكفرسن استراتيجيروم كمون ناي قدميت ديسك فرين كم ستاندارد دكاتتهم معبالهم قصيلهم زيوم كلهم بتشعو حدشتن زمنوتن بمنبارهم ابناي مጨረሻት ትውልድ 1983 ناي تويوتا كورولا ጠቅላላ በዝሕ መሸጣን መጀመሪያ ጊዜ 1 ሚሊዮን ክበጽሕ ኺሉ ነይሩ እዚ ብጣዕሚ እናበዝሕ ዝመጽ ዘሎ መሸጣ ቶዮታ ኮሮላ ንምንቕራሕ ሕዝውን ኣብ 50 ትውልዲ ካልእ መማሓሽ ክግበረሉ እዚኦም ዲኤክስ ኢልና ንፈልጦም ድሕሪ 40 ዓመት ሕዝውን ዘገልግሉ ዘለው ትውልድ ኮሮላ ካብቲ ዝነበረ ሬር ዊል ድራይቭ ናብ ፍሮንት ዊል ድራይቭ ሌይአውት ተቀይርሎም በበዓል 4 በሪ ሲዳንን በ5 በሪ ሊፍት ባክ ዝበሃሉ ስታይላት ጽቡቕ ምቾት ዘለዎም ኮይኖም ኣብ 50 ትውልዲ ክመጹ ኽኢሎም بديزاين ناي أوروبا عينت ستايل حيزو قدميتون لعلنا برخة زخيد انكلايند انجن بونيت حدشت عينت ناي قدميت مبراتي كمون ببلاستيك تسرحو بامبرات وي باراولت تغيرلهم ملكوعم بتعامي زحشو خوينهم سبوكيون كابت فيندر ابتبرب بعلو خقطم تغيري بمدى انجنون ممارزتات سبب كبلو تغيرهم بسلسته ناي بنزين انجن ممارزتات ببعال 1.3 لتر 1.5 لتر كمون 1.6 لتر EFI انجن قريبلهم بناي نفط ادما بعال 1.8 لتر متن قريبلهم مستي 1.6 لتر EFI موديل الكترونيكالي كنترولد زخانه بعال 4 مارش اوتوماتيك ترانسميشن تصميدلو بتشعوان معبول زبحال مكينه خون كيلونير ناي مشت ريكورد 5 بار حدشت ستاندارد كسب ممزغاب بصيحو زلو تويوتا كورولا ابز حدشت ولدي كابتوم قداموت استرخبو عاوتات بمعقابن توسخت حدشت ديزاينات بمكتاتن زحاشه غصتا حيزو خمص خيلي ازي تولد زي ويانا خبحالو زفلطو ناي كورولا زر زطقالل كوينو ويانا حزون صبوق زغلغلو زلون صبوق انجن زلو من ماكيناتات 2E زبحال انجنوم بريميم زبحال كواليتي زلوي براداما زبحال كونتات اير ناب زلوم بوتاتات دما 4 ويل درايف ممارص بمغرب تعزصافاينتو ونمسكيري اب 19 قوزاطرا فرنجي تويوتا كورولا 308 شح بزح بمشات ريكورد زمزغبا خوينو اب 2010 بتويوتا بريس كساب زبلص اتي ريكورد حيزو صانيحي بدحري ግን بزغرم ملكعو لعلي 1 مليون بزحي اب 1 عمت زتشطلو اوان ونلو ناي تويوتا كورولا تراديشنال زبحال كمبيوترات نابنت اب تمثال عمت مس تويوتا كورولا ناب ماركت زوصن ناي نيسان ساني زبحال موديل وي صنيحون نيسان سنترا توايلون صواع الله خالي ግን نابنت ناي سوبارو ليون كومون ناي ميتسوبيشي لانسر زبحالو بعينتهم اب كومباكت سيدان زمدو موديلاتون ياو ناي تويوتا كورولا مودا درتي مالتي ازي شاوعي تولدون كمتي ناي حلوف شادشاي تولدي حمشته ناي انجن ممارسي مس توسنو محياشات حيزو قريب
ببنزين ب1.3 لتر 1.5 لتر كلتا عينت 1.6 لترن بنفط أدما بعل 2 لتر أوبشنات نيرو نايز جنريشن زي ناي مجمريا موديلات ولا كوا بفرونت ويل درايف ينبر صانيحهم جن بأول ويل درايف ون يقربوا نيروم ببودي ستايل عبيت زبهالو لوطات ولا كوا يهلو ومبر قرب نوحاتو عبي كبل تغيرو ناي قدميتن دحريتن مبراتي خبب زبالو تغيروم እቶም ናይ ዋገንን ቫንን ግን ሙሉእ ናይ ዲዛይን መምሓሽ ተገይሩሎም ስፍሕ ዝበለ ላዕሊ ካብ ርእስና ኣጢዑ ልዕል ዝበለ ሄድሩም ክህልዎም እውን ተገይሩ እዚ ኣብ 1995 ዝተለቐቐ ሻሙናይ ጀነሬሽን ምስ ተቐዲሙ ዝነበረ እንትነጻጸር ኣብ ከባቢያዊ ብኽለት ምቕናስ ድሕንነትን ወፃኢ ምቁጣብን ትኹረት ገይሩ ዝተሰርሐ ብክብደት እውን ኣስታት 50 ኪሎ ግራም ቀኒሱ ንመጀመርያ ግዜ 1.6 ሊትር VVT ኢንጂን ከምውን ቶም ዝነበሩ 1.6 ሊትር 1.5 ሊትር 1.3 ሊትር ናይ ቤንዚን ኢንጂናት ከምውን 2 ሊትር ናይ ናፍጣ ኢንጂን እውን ይቀርበሎም ነይሩ ኣብዚ እዋን ብኽለት ምቕናስ ትኹረት ምግባር ተጀሚሩ ስለ ዝነበረ ቶም ኢንጂናት ዝቐነሰ ትክን ብኽለትን ዘለዎም እዮም ነይሩ ቅድሚ ሕዚ ዝነበሩ ናይ ቶዮታ ኮሮላ ሞዴላት ነቶም ናይ ሽዑብ ማእኸላይ ዕድመ ዝነበሮም ዋና ዓማዊላት ኣብ ግምት ብምእታው ዲዛይን ዝግበሩ እዮም ነይሩ እዚ ተሻዓይ ጀነሬሽን ግን ምስቲ ተቐይር ዘሎ ሓድሽ ክፍለ ዘመን ክኸይድ ዝኽእል ሙሉእ ሓድሽ ዲዛይን ተዋሂብዎ እዩ ዊል ቤዝ ብ135 ሚሜ ንውሓት ብ80 ሚሜ ቁመት ብ85 ሚሜ ከምውን ስፍሓት ብ5 ሚሜ ክዓቢ ተገይሩ ቀሪቡ እዚኦም እቶም ሕዚ ብበዝሒ ኣብ ከተማታትና ዝንቀሳቐሱ ጽቡቕ ጠለብ ዕዳጋ ዘለዎም ቶዮታ ኮሮላ ኣብዚ ጀነሬሽን ብዓይነቶም ሓደሽቲ ዝኾኑ VVTi ዝበሃሉ ብመጠኖም 1.3 1.5 ከምውን 1.8 ሊትር ዘለዎም ብነዳዲ ኣጠቓቕማን ብፐርፎርማንስን ዝሓሹ ኢንጂናት ተፋሊጦም ብተወሳኺ ከምኒ ቬሂክል ስቴቢሊቲ ኮንትሮልን ትራክሽን ኮንትሮል ሲስተምን ዝበሃሉ ዝዘመኑ ናይ ድሕንነት መሐለዊ ሲስተማት እውን ተኻቲቱሎም ኣብ መጨረሻ 2006 ኮሮላ ብኻልኦት ለውጥታት ተመሊሱ መጽኢ ሽሙውን ኮሮላ ኣግዚዮ ተባሂሉ ኣብ ጃፓን ስፍሕ ዝበለ ዋይድ ባዲ ድማ ካብ ጃፓን ወፃኢ ኣብ ዘለው ዕዳጋታት ዝመጹ እንትኾኑ ንመጀመርያ ግዜ ሬር ቪው ሞኒተር ተገጢሙሎም ሹፌራት ፓርክ ኣብ ዝገብሩሉ እዋን ኣብ ድሕሪቶም እንታይ ከም ዘሎ ምርኣይ ጀሚሮም ብመዳይ ኢንጂን ክልተ መማረፂ ጥራሕ ይቐሪብሉ እቲ ናይ መጀመርያ 110 ናይ ፈረስ ጉልበት ከምርት ዝኽእል 1 ኤነርጂ ዝበሃል 1.5 ሊትር መጠን ዘለዎ VVTi ኢንጂን እንትኸውን እቲ ካልኣይ ድማ 136 ሆርስ ፓወር ዘመንጩ ዱዋል VVTi ዝኾነ 2ZR ዝበሃል ኢንጂን እዩ ስለዚ ዘድሌና ጉልበት ዘለዎ ኢንጂን ብተወሳኺ እውን 4 ዊል ድራይቭ ዲና እንደሊ ወይስ 2 ዊል ድራይቭ ከከም ድሌትና ክንመርጽ ንኽእል ኢና ኣብዚ ትውልድ እዚ ናይ ኮሮላ ዋና ትኹረት ዘመናውነት ምቹውነትን ድሕንነት ምዕባይን እዩ ምቹዋት ኮፍ መበሊ SRS ኤርባግ ከምኒ ቬሂክል ስቴቢሊቲ ኮንትሮልን ትራክሽን ኮንትሮልን ዝበሃሉ ስታንዳርድ ፊቸራት ተኻቲቱሉ እዩ እዚኦም ጉዕዞኹም ዝተረጋግዐን ድሑንን ክኸውን ዝገብሩ ቴክኖሎጂታት እዮም ደጋው ገጽቱ ፍሊ ክብል ተገይሩ እዩ ኣብዚ ትውልዲ ኳሊቲ ዝኾነ ድራይቪንግ ኤክስፒሪየንስ ክህቡና ዝኽእሉ ሞዴላት ዝመጽሉ እዋን እዩ ብሓድሽ LED መብራትን ውሽጡ ድማ ብጣዕሚ ምቹዋት ዝኾኑ መቐመጢ ዝውንን እዩ ሓድሽ ቴክኖሎጂታት ከምነ ኣፕል ካርፕላይ ኣማዞን ኣሌክሳ ስካውት GPS ሊንክ ዋይፋይ ኮኔክት ኩሎም እዚኦም ኣብ 8 ኢንች ተች ስክሪን ተጠቓሊሎም ዝመጽሉ ኩነታት ኣሎ ብተወሳኺ ኣብ 2024 ናይት ሼድ ኤዲሽን ዝበሃል ተወሳኺ ኦፕሽን ከምኡውን ካብቲ ዝነበረ ናይ ነዳዲ ብተወሳኺ ብሃይብሪድ መማረፂ እውን ቀሪቡ እዩ ምቹዋትን ልስሉሳትን መቐመጢ ዘበናዊ ጋቤና ንኣጠቓቕሙ ቀሊል ኣንድሮይድ ኣውቶን ኣፕል ካርፕሌይን ምስ ስልክኹም ኣተሓሒዝኩም ዘና እናበልኩም ትዝውሩሉ ኩነታት ኣሎ
Toyota Safety Sense 3.0 ድማ ብዝካሎ ካብ ዝተፈላለዩ ሓደጋታት ከም ዝሕልወካ ተፈሊጥካ ናይ ኣእምሮ ዕረፍቲ ምስዞም ጽቡቓት ፊቸራት እዚኦም ቶዮታ ነቲ ሃይብሪድ ሲስተም ናይ 8 ዓመት ወይ 160,000 ኪሎሜትር ውሕስና ይህበኩም ነቲ ናይ ሃይብሪድ ባትሪ ድማ ናይ 10 ዓመት ወይ 240,000 ኪሎሜትር ውሕስና ይህብ ስለዚ እዞም ኩሎም ጥሙራት ሒዙ ንምንታይ ሕዝውን ካብቶም ብልዑል ደረጃ ዝጥለቡ መኻይን ክኸውን ከም ዝኽእል ንምምላሱ ኣይኸብድ ሕዚ ድማ ብኮንሰፕት ደረጃ ኣብ 2026 ቆጣጠራ ፈረንጂ ብሓድሽ ትውልድን ሓድሽ ገጽታታትን ክመጽእ እዩ ተባሂሉ ኣሎ ኣብ ዝሓለፉ ሰሙናት ኣብ ቶኪዮ ሞተር ሾው እቲ ኣብ 2026 ክወጽእ ዝተባሃለ ቶዮታ ኮሮላ ናብ ምርኢት ቀሪቡ ነይሩ እዚ መኪና ረቐቂሉ ጠርዚ ዝበዝሖ ካብቶም ካብ ዝሓለፈ ትውልድ ዝነበሩ ናይ ነዳድን ሃይብሪድን ዓይነታት ተወሰኽቲ ፕለጊን ሃይብሪድን ሙሉእ ኤሌክትሪክን መማረፅታት ክግበረሉ እዩ ድማ ተባሂሉ እዚ መበል 13 ጀነሬሽን ኮሮላ ዝኸውን ኮይኑ ብጣዕሚ ደስ ዝብልን ትሕት ዝበለን ኣቀማምጣ ተገይሩሉ ብመጠን ክንድም ማዝዳ 3 ሃይንዳይ ግራንድ i30 ከምኡውን ኪያ K4 ዝኸውን ኮይኑ ብስታይል ብጣዕሚ ዝበለጸ ናይ ቅድሚት መስታወቱ ዓብይ ክኸውን ተገይሩ በዓል 3 ማዕዘን LED ሄድላይት ድሕሪቱ እውን ስፖርቲ ዝኾነ ዲዛይን ዝውነን ብፓወር ትሬን ድማ ከምቲ ቀድም ኢልና ዝበልናዮ 4 መማረፂ ክህልው ናይ መጀመርያ እቲ ዝተለመደ 1.8 ሊትር በዓል 4 ሲሊንደር ናይ ቤንዚን ኢንጂን እዚ ብኤፊሽንሲ ብጣዕሚ ጽቡቕ ዝበሃል በቀለልቲ ሰርቪሳት ብዙሕ ከገልግል ዝኽእልን ኮይኑ እቶም ሃይብሪድን ናይ ኤሌክትሪክ ቨርዥናት ተበጻሕቲ ኣብ ዘይኮነሉ ቦታ ክኸይድ ዝኽእል ካብ ዝቐፂሉ ድማ ናይ ዘመኖ ቶዮታ ዓንዲ ሕቆ ዝኾነ ባዕሉ ንባዕሉ ቻርጅ ዝገብር ሃይብሪድ እዚ ዝሓሸ ናይ ነዳዲ ኢኮኖሚን ጉልበትን ንዘድልዮም ተመራጺ ይኸውን ካልእ ድማ ፕለጊን ሃይብሪድ ወይ ተሰኪዑ ቻርጅ ዝገብር ቫሪያንት ኮይኑ እዚ ኣብ ቀጻሊ ዓመት ኣብ ዕዳጋ ከም ንሪኦ ተስፋ ይግበር ምዝ ግን እቲ ናይ ብዙሓት ትኹረት ዝሰሓበ ሙሉእ ኤሌክትሪክ ኮሮላ EV እዚ ጾታ ቀያር ክኸውን ዝኽእል ናይቲ ብራንድ ናይ መጀመርያ ናይ ኤሌክትሪክ ኮሮላ ኣብቲ ናይ ኤሌክትሪክ ቨርዥን እንታይ ስፔሲፊኬሽን ከም ዘሎ ብዕል ዝተባሃለ ነገር የለን ኮይኑ ግን ብቑዕ ዝበሃል መኪና ክኸውን ከም ዝኽእል ተስፋ ይግበር ብዋግኡ እውን ብጣዕሚ ክባር ዘይበሃል ክሳብ 450 ኪሎሜትር ብፉል ቻርጅ ክኸይድ ዝኽእልን ብፍጥነት ቻርጅ ዝገብር ምቹውን ድምፂ ኣልባን ከምኡውን ሓሪፍ ጉልበት ዘለዎ ክኸውን ከም ዝኽእል ምግማት ኣይኸብድ እቲ ብጣዕሚ ደስ ዝብል ነገሩ ድማ ዲዛይን ኣርባዕቲኦም ዓይነት ፓወር ትሬናት ኣብዚ ተመሳሳሊ ቦዲ ከም ዝግበሩ ዋላ እኳ ቶዮታ ዝበሎ ነገር ኣይሃሉ እምበር ናይ ተሳፈርቲ መቕመጢ ቦታን ናይ ኣቑሑ መቕመጢ ቦታን ግን ተመሳሳሊ ከም ዝኸውን ሓቢሮም ውሽጡ ብጣዕሚ ደስ ዝብል ኣብ ምቾት ትኹረት ዝተገበረሎም መቕመጢ ካብ ናይ ቤተሰብ ሲዳን ንላዕሊ ናይ ስፖርትስ ካር ስምዒት ዘለዎ እዩ ቶዮታ ኮሮላ እዚኦም ኩሎም ገጽታታት ሒዙ ኣብ 2026 ከም ዝመጽእ ተስፋ ዝግበር ኮይኑ ካልኦት ናይ ቦዲ መማረፅታት ክህልዎ ዶ ይኸውን ንሱ ገና እንሪኦ ይኸውን ግን ተጠቀምቲ ብቕዓት ድዮም ዝደልዩ ናይ ነዳዲ ኢኮኖሚ ድዮም ወይስ ካብ ብኽለት ነፃ ዝኾነ መኪና ቶዮታ ኮሮላ ነዚ ንኹሉ መልሲ ክህልዎ ናይሎም መደብና እዚ መስል ነይሩ ክቡራት ተመልከትና ዘለኩም ሪቶን ሓሳብን ናብ ዘታሕቲ ዘሎ ስልክ ብምድዋል ክትካፈሉና ተኸሊኹም ምሳኹም ጸናሕኩ ኣነ ፊልሞን ኣረጋዊ ነይራ ኣብ ቀጻሊ በኻልእ ክሳብ ንራኸብ ሰላም